بسم الله الرحمٰن الرحيم سوره بلد الله ٻاجهاري مهربان جي نالي سان شروع هن شهر مڪي جو قسم کڻان ٿو ۽ تون هن شهر ۾ ته رهندڙ آهين ۽ ڄڻيندڙ جو قسم کڻان ٿو ۽ ان جو جيڪو ڄايو ته بيشڪ ماڻهوء کي ڏک ۾ پوڻ لاء خلقيوسون. ماڻهو ڀائيندو آهي ڇا ته مٿس ڪو به غالب نه ٿيندو؟ چوي ٿو ته مون تمام گهڻو مال کپايو. ڀائيندو آهي ڇا ته ڪنهن ڪو نه ڏٺو اٿس؟ کيس ٻه اکيون نه ڏنيونسون؟ کيس ٻه اکيون نه ڏنيون اٿئون ڇا؟ ۽ ڄڀ ۽ ٻه چپ به ۽ ٻه رستا ڏيکارياسونس. پوء ڪو سخت لڪ نه لنگهيو ۽ ڪنهن سمجهائي ته سخت لڪ ڇا آهي؟ ٻانهون آجو ڪرڻ آهي يا بک جي ڏينهن ۾ کاڄ کارائڻ؟ مائٽيء واري ڇوري ٻار کي يا مٽيء ۾ رلندڙ محتاج کي؟ ان کان پوء اهو مؤمن مؤمنن مان هجي ۽ هڪ ٻئي کي صبر جي وصيت ڪيائون ۽ پڻ هڪ ٻئي کي خلق تي ٻاجهه ڪرڻ جي وصيت ڪيائون. اهي نيڪ بخت سڄي پاسي وارا آهن ۽ جن اسان جي آيتن جو انڪار ڪيو سي بي سي بدبخت کٻي پاسي وارا آهن. مٿن دميل باهه چوڌاري ويڙهيل موڪلبي آهي.